مستيات بيتنا. سلام كما يتوعلو كبرات تخطاتلتي مستيات بيتنا أبز أوان أب هاجرنان كبابينان حدا زي تتصبنايو ناي دبلوماسي نفاس ينفس الله كابزن زحلف حيدت سامنتات ندحار زوبا قرن أفريقيا بفلاي دما زمدنا إيرتران إيتوبيان داغماي ناقالبو عالم لخاوي بوليتيكا سيحيب الله اتي اقاداتات إيرترا كل عاليهم زبالوره كم تراورة رح زي كونس بعبيت معكنا زينا كم بعال رويترز تدقفا من باروخا رتبت نايت حبريتا زمسكر نيرو أمريكا أب لعلي إيتوبيا زنبره ناي أصوار اقادا قديما ختل علون كلا اتي أب لعلي إيرترا زلو كال اقاداقن جنا أبوتو مصنحو واشنطن نتي زباو بوليتيكاو صوتا بدرجاتات كتحزو خمزداليت زمالاختيو يخون انبر اتي بدحر مقارجا زكاية زلو ناي مستير ديبلوماسي كابتن احنا اب محبراوي مرخبيتات نريون العلي زتحلالخن نمتاءت زوبا زغيرن يمثل قداماي اتمستيراو ركباتن قدا ممحدار ترامبن ممحدار دونالد ترامب ناب سلطان كاب زمص بوليسي امريكا اب قرن افريقيا كابتناي قدم مورالاوي صقطي ناب ربح زلوو سممعات تغير الله اتي اب منغو جيدون تماتيوسن مارك روبيون استقبر ركب إيتوبيا مس حدش من محدار واشنطن زلوا زمدنا نمحداس دلو تخمزلا زرئي بمسرت حدش بوليسي أمريكا إيرتراون أكال نايتي مس أمريكا كعبز دل زلو دبلوماسياوي زمدنا ات منسترات وصا قديات إيرتران إيتوبيان بمستيري رخبو لو زبلوره كابزناي ترامب كلو ناب حادة صمدو يمصا زبل بوليسي زنقلي ترامب نولقاوي زنون تاريخون كبل كمتي نمرحتي رواندان كونغون وي باكستانن هندن نمشمقال زرأي دوليت حجون أبكرن أفريقيا كدقمو يخيليو نسو ني عالم سلام فتاري تباهيلو كتصوع سلازدالي ني سياسة فوركي كابتن تسلو أوتيو نأبي أحمد دما كابت زلوو قطباو قلولاو أقلاقيلو أبي منغوهم حدش ناي سلام سممع كفرمو كدف يخيليو كالا أي جو بوليتيكاو تغطى حقرات وشمتن قطباوي روحن سعود عربن حبرات إمارات عربن نيرتران إيتوبيان زمولان بوليتيكاوي دقف زهبان زنبرا كاند تواساتين يخون انبر حج خونتات تغير الله سعود عرب ابتي رأي كلتشحن سالاسان استسمي عبي كتباو لوتي تسميدا سلازلا اب قرن أفريقيا زكايد كوينات ويعقرقر اي تقماني إماراتون بوغنا اب سودانن يمنن زلوائد كابت زنبرا زيادة استحلالخ خوينوالو سلازي إذن هاجرات نيتوبيان إيرتران تعارقا زبل ملأختي ترايزي كونه قطباو تسقطون يحضر لها إيرتران إيتوبيان كابزن هاجرات زرخبو زنبرا حاجز كقصل انتخوينو سلام كفترة تجديدنا لها ازي نايقدن عرق دمائيو نت بوليتيكا وهواهو زقاردو زلو سعود عربن إمارات عربن باتي أوشمت عربن متأببو حرموزن مس أمريكان إسرائيلن كامون إيران تفتيرو زلو عقرقر بخبيت تتسألين كابتنا إيرتران إيتوبيان زعبي كالق وشتاوي وراياتن عتيتوانا له سلازي اتز حسب زنبرب كينات بقليلو موالك ركب أي كإلنيو مالتيو سالساي حتو أفتق بحري اتزيت أف بارع اتزعابي عنكفات حتو أفتق بحري أبي أحمد قدم حيدت معلتات مس بريزيدنت فرنسا إيمانويل ماكرون أب استرخب الأوان إذا حتوزي داقماي بملعلو نسرعة تقدف كم بده إيو توسيدو أبي أحمد نزو حتوزي بقليلو كحادقو أي كإلنيو مخنياتو اتو حتو مسهلونا بوليتيكاو سلطانون مستي أوشت إيتوبيا زلو بهراوي سمعيتن استأساسري بأنتارو إيرترا نلولاونتا كم كأيح مسمر سلأتريو إذا حتوزي أب مونغوتي زكاي زلون عرق وره كم جيزاوي بومبا خوينو يغطلالو اتو حتو جن أبي أحمد بحجز أمريكان حجرات عربن نتسع ناي نقد مسمر وي ودب ناي متقام فولي مسل انت تواهيبو نتبقينات ناي مفر رح زمتقو كز حلو يخيل ديو زبلي رابعاي قبسي اتي أبتقى أزلو تساراري ربحا أبزت أوتازي قبسي تعبت ناس أقداسيت تواسايتيا قبسي بعرق إيرتران إيتوبيان حقوس تختكون كوتو أي تخيلن استراتيجي قبسي نيتوبيا بخلو شانخات مالت بسودان بصومالن إيرتران كبيبكا أب قد عبين حدا سديقا مرقز ياخد كير مقباري إيرترا مس إيتوبيا ختعرق مالت قبسي اتزعابي استراتيجياوي مسارحي أزنبري نا إيرترا كارتا كتسؤنئا مالتيو
ስለዚ ኤርትራ ምስ ኢትዮጵያ ሓደ ዲፕሎማሲ ክትሃንጽ እንከላ በቲ ሓደ ወገን እቲ ናይ ግብጺ ሃደሽ ክብላ እዩ በዚ ከዓ ኤርትራ ናብ ኢትዮጵያ እንተተጸጊዓ ነቲ ምስ ግብጺ ዝነበራ ወተሃደራውን ፖለቲካውን ምሕዝነት ክትከስሮ እያ ስለዚ እዚ ውሳነ እዚ ነስመራ ኣብ ከቢድ ምርጫ የእትዋ እቶም ምርጫታት ብሓደ ሸነኽ ምስ ጎረቤታ ኢትዮጵያ ሰላም ፈጢራ ካብ እገዳን ተነጽሎን ምውጻእ ብኻልእ ሸነኽ ድማ ነቲ ካብ ግብጺ ትረኽቦ ዝነበረት ስትራቴጂያዊ ደገፍን ሚዛንን ምጥፋእ እዚ ምቅይያራት እዚ ኣብ ዞባዊ ፖለቲካ ቀይሕ ባሕሪ ዓብዪ ናይ ሓይሊ ሚዛን ለውጢ ከምጽእ እዩ ሓምሻይ ፖለቲካዊ ጥልመት ሕወሓትን ፋኖን ኣብ መንጎ ክልተ ነበልባል ሓዊ ታሪኽ ቀርኒ ኣፍሪቃ ታሪኽ ናይ ግዝያዊ ስምምዓትን ብድሕሪኡ ዝመጽእ ጥልመትን እዩ እቲ ኣብ 2018 ዝተገብረ ናይ ሰላም ስምምዕ ንሕወሓት ካብ ስልጣን ንምውጋድ ዝዓለመ ግንባር ፈጢሩ ነይሩ ሕጂ ዝካየድ ዘሎ ናይ ዕርቂ ምንቅስቓሳት ድማ ንመን ዕላማ ክገብር ይኽእል እንተኢልና ንጉዳይ ፋኖ ምልዓል ይከኣል ፋኖ ኣብዚ እዋን እዚ ምስ ስርዓት ኣስመራ ጽቡቕ ርክብ ከም ዘለዎ ይግመት ኣብይን ኢሳያስን እንተተዓሪቖም ግን ኣብይ ኣሕመድ ከም ቅድመ ኩነት ዘቐምጦ ነገር እንተሃልዩ ኤርትራ ንፋኖ ዘለዋ ደገፍ ከተቋርጽ እዩ እዚ ንፋኖ ዓብዪ ፖለቲካዊ ጥልመት ክኸውን እዩ ኤርትራ ንረብሓኣን ንምልዓል እገዳኣን ክትብል ነቶም ሎሚ መሻርክታ ኮይኖም ዘለዎ ሓይልታት ፋኖ ኣሕሊፋ ክትቦም ትኽእል ድያ ዝብል ሕቶ ክምለስ እንከሎ መልሱ ንታሪኽ ተወኪስና እወ ይኸውን ብኻልእ መዳይ ጉዳይ ሕወሓት እዩ ብተመሳሳሊ ሕወሓት ምስ ስርዓት ኣብይ ኣሕመድ ኣብ ዝተሓላለኸ ዝምድና እያ ዘላ ሃገራት ኤርትራን ኢትዮጵያን ዕርቂ እንተፈጺመን ሕወሓት ዳግማይ ኣብ መንጎ ክልተ ሓያላን ጸላእቲ ክትወድቕ እያ እዚ ድማ ንህልውና እቲ ውድብን ንኽልል ትግራይን ኣብ ሓድሽ ስግኣት የእትዎም ሻድሻይ ኣሜሪካ ኸ ኣብ ጎኒ መን ኣላ ዝብል ሕቶ እዩ ኣሜሪካ ኣብ ጎኒ ዲሞክራሲ ወይ ኣብ ጎኒ ውልቀ መላኺ ኣይኮነትን ዘላ ኣሜሪካ ኣብ ጎኒ ገዛእ ርእሳ እያ ዘላ ዋሽንተን ትደልዮ ዘላ ቀዳማይ ጽልዋ ሩስያን ቻይናን ኣብ ቀይሕ ባሕሪ ክቕንስ ካልኣይ እቲ ብሕቱ ዝካየድ ዘሎ ስግኣት ንግዲ ባሕሪ ብዞባዊ ምትሕግጋዝ ክዓርፍ ሳልሳይ ኢትዮጵያ ከም ሃገር ከይተበታተነት ንረብሓ ኣሜሪካ እተገልግል ሓያል ሃገር ኮይና ክትቅጽል ስለዚ ኣሜሪካ ንኢሳያስን ንኣብይን ንምትዕራቕ እትገብሮ ዘላ ጻዕሪ ንሃገራት ኤርትራን ኢትዮጵያን ካብ ዘለዋ ፍቕሪ ዘይኮነ ዝብገስ ነቲ ዞባ ንምቁፅጻር ዘለዋ ስትራቴጂያዊ ድሌት እዩ ዘርኢ ትራምፕ ድማ ነዚ ከም ዓብዪ ናይ ዲፕሎማሲ ምርኢት ወይ ሾው ክጥቀመሉ እዩ ሓሳብና ንምጥቕላል ንጉዳይ መጻኢ ቀርኒ ኣፍሪቃ ክንርኢ እዚ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝርአ ዘሎ ናይ ለውጢ ንፋስ ንኹሎም ተዋሳእቲ ኣብ ሓድሽ ፈተና ዝእቱ እዩ ዕርቂ ኤርትራን ኢትዮጵያን ንዞባዊ ሰላም ዕድል ክህብ ዝኽእል እኳ እንተኾነ እቲ ኣብ ጥልመትን ኣብ ምስጢራዊ ስምምዓትን ዝተመስረተ ፖለቲካ ግን ነባሪ ሰላም ከምጽእ ኣይክእልን እዩ ግብጺ በቲ ሓደ ወገን ፋኖን ሕወሓትን ድማ በቲ ካልእ ሸነኽ ነዚ ሓድሽ ምትእኽኻብ ንምፍሻል ወይ ንምምካት ናይ ገዛእ ርእሶም ስጉምቲ ክወስዱ እዮም ንሕና ተዓዘብቲ ከነስተውዕለሉ ዝግባአና ነገር ኣብ ፖለቲካ ዘለኣለማዊ ዓርኪ የለን ነዊሕ ክቕጽል ዝኽእል ረብሓ ዝሕሉእ መሓዛ ጥራሕ እዩ ዘሎ እቲ ትማሊ ብሓባር ክዋጋእ ዝጸንሐ ሎሚ ክትሓቐቆፍ ክትሪኦን ከለኻ ወይ ድማ እቲ ሎሚ ብሓባር ዘሎ ጽባሕ ክጠላለም ክትዕዘቦ ከለኻ ንቐርኒ ኣፍሪቃ ሓድሽ ነገር ኣይኮነን እቲ ሕቶ ግን እዚ ለውጢ እዚ ንህዝብታት እቲ ዞባ ሰላም ከምጽእ ድዩ ወይስ ንኻልእ ዝኸፍአ ዙር ግጭት መገዲ ዝጸርግ እዩ ክኸውን ዝብል ሕቶ እዩ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ኣዳሊናልኩም ዝነበርና መደብ ኣብዚ ክንዛዝም ኢና ጽባሕ ብቓልእ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ደሓን ጽንሑ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ بذكريات كبر أب إنها ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يزعج وني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخ يقنا مسلي فتحي